አምላክ ሆን ከመይ ቀኒኹም እግዚአብሔር ይመስገን ኣብዚ ሓለፈ ቅንያት ክንምሃሮ ዝቐነና መቐፀልቲ እንሎም መዓልቲ ንሪኦ ድማ ወንጌል ማቴዎስ ዓስራይ ክፋል እግዚአብሔር ይመስገን ብተኸታታሊ ንነዊሕ ግዜ ዓስራይ ክፋል በፂሕና ኣለና ሎም መዓልቲ ከዓ ካብኡ ቀፂልና ንርኢ ኢና ንሎም መዓልቲ ንሪኦ ኣርእስቲ ድማ ትርጉም ሕጊ ብብርሃን ሓድሽ ኪዳን ዝብል እግዚአብሔር ይመስገን ትርጉም ሕጊ ብርሃን ሓድሽ ኪዳን ዝብል እዩ ስለዚ ካብ ሓምሻይ ምዕራፍ ካብ ቁፅሪ 21 ጀሚርና እስጋ 48 ደሎ ክንሪኦና ኣብዚ እዋን እዚ ሓምሻይ ምዕራፍ 21 እስጋ 48 ዘሎ ብምሉእ ሓምሻይ ምዕራፍ ክንሪኦ ኢና ዝሓለፈ ክልተ ክፋላት እንድሕር ደኣ ንዝክር ኮይና ተቐዳመይቲ ካብ ሓደ እስጋ 16 ዘሎ ብፁኣን መን እዮም ዝብል ክንርኢ ከለና ኣብ ድሕሪኣ ደላ ድማ ምስጢር ሕጊ ዝብል ርኢና ነርና እግዚኣብሔር መስገን ትርጉም ሕጊ ብብርሃን ሓድሽ ኪዳን ከዓ ንሎ መዓልቲ ክንርኢና እግዚኣብሔር መስገን ስለዚ ምሳይ ምእንቲ ሓቢርና ክንከታተሎ ክጥዕመና ክትፅልዩ ክዕድመኩም እየ እግዚኣብሔር መስገን ንጸሊ ሰማይ ኣምላኽና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስም ነመስግነካ ኣለና ስለ ለውሃትካ ስለ ሓልየትካ ስለ ረድኤትካ ክብሪ ንዓኻ ይኹን ንቓልካ ክተግሃሉ ከም ዝፍፀምካ ክትገብሮ ኣብ ሂወትና ለውጢፎው ስበረኸት ከምፅንፅውዓካ ኣለና እግዚኣብሔር ኣምላኺ ካብ ዝቓል ዝተላዕለ ክናገፉ ክፀርዩ ክቕደሱ ክፍወሱ ንበረኸትና ንጥዕናናን ክኸውን ዝቓል ዝንጽሊ ኣለና ሓይሊ ክኸውን እግዚኣብሔር ፈውሲ ክኾነሎም ብሽም የሱስ ክርስቶስ ኣብ ሂወቶም ዘሎ ካንሰር ክላዓል ብሽም የሱስ ካንሰር ክላዓል ብሽም የሱስ ካንሰር ክላዓል ብሽም የሱስ ካንሰር ዝኾነ ነገር ብሽም የሱስ ክርስቶስ ካብ ሂወቶም ክላዓል እጽሊ ኣለኹ ስለ ዝሰምዓናን ካብቲ ንሓስቦን እንልሙኖን እምብዛ ዓዚዝካ ስለ ትገብርን ክብሪ ንዓኻ ይኹን ኣሜን የሱስ ጎይታ እዩ ስለዚ የሱስ ንሕጊ ብትምህርቲ ፍጻሜ ሂብዎ እዩ ነቲ ኣብ ሕጊ ተጻሒፉ ዝነበረ ቓላት ብሓድሽ ኪዳናዊ ብርሃን ብሓሳብ መንግስቲ ኣምላኽ ተንቲንዎ ኣሎ ዝብል ሓሳብ ኢና ክንርኢ የሱስ ንሕጊ ብትምህርቲ ፍጻሜ ሂብዎ እዩ ነቲ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ሓሳባት ብሓድሽ ኪዳናዊ ብርሃን ሓሳባት መንግስቲ ኣምላኽ ገሊጹ እዩ እግዚኣብሔር ይመስገን የሱስ ክርስቶስ ንሕግን ንነቢያትን ክፍጹሞም እየ ዝመጻእኩ ክብል ከሎ ቅድሚ ከምኡ ምባሉ ናይ ሓድሽ ኪዳን ዝመስል ስርዓት ወይ ከዓ ሕጋጋት ከቐምጥ ምስ ተረኣየ እዋ እንታይ ዳ ሓድሽ መገዲ ተውፅእ ዘለካ ዝብል ሓሳባት ክመላለሶም ብግዲ ነይሩ ነቶም ሰማዕቱ ማለት እዩ ንስኻ ንሕጊ ክፍጽሞ እምበር ንሕግን ነቢያትን ክፍጽሞ እምበር ክስዕሮም ኣይመጻኹን ኢሉ ኣትኪሩ ከመይ ገይሩ እዩ ንሕግን ነቢያትን ፈጺምዎም ዝብል ዝሓለፈ ርኢና ነርና ሕግን ነቢያትን ማለት ብምሉእ ብሉይ ኪዳን ምዃኑ ኣይሁድ ኣብ ሰለስተ ከም ዝኸፍልዎት መጽሓፍ ርኢና ነርና እግዚኣብሔር መስገን ቀዳማይ መጽሕፍቲ ሕጊ ዝብልዎ ሓሙሽተ መጽሕፍቲ ሙሴ ከምኡ ድማ መጽሕፍቲ ነቢያት ዝብልዎ ንዓና ቁርብ ዝፍለየና ዝውስኽሉ ማለት እዩ በዓል ዜና መዋእል ወሲኾም እግዚኣብሔር መስገን በዓል እያሱ በዓል መሳፍንቲ ሳሙኤል ዘሎ ወሲኾም መጽሕፍቲ ነቢያት ከም ዝብልዎ ርኢና ነርና እግዚኣብሔር መስገን ከምኡ ድማ መጽሕፍቲ ጽሑፋት ዝበሃል ድማ ኣሎ እሱ ከዓ ርኢና ነርና እግዚኣብሔር መስገን ነዚ ሰለስተ ክፋል ብሙሉእ ብጥቕልሉ ብሉይ ኪዳን የሱስ ክርስቶስ ክፍጽሞ ከም ዝመጸ ኩሉ ብዛዕባኡ ዝተጻሕፈ ገሊኡ ብሂወቱ ገሊኡ ብትምህርቱ ገሊኡ ድማ ብኣገልግሎቱ ፍጻሜ ከም ዝሃቦ ብሂወቱ ብኣገልግሎቱ ከምኡ ድማ ብሞቱ ፍጻሜ ከም ዝሃቦ ርኢና ነርና ሎም መዓልቲ ነቲ ብትምህርቱ ፍጻሜ ወይ ከዓ ናብ ፍጽምና ዘሕለፎ ዝቓነዩ ዝተርጎሞ ብናይ ሓድሽ ኪዳን ብርሃን ክንሪኦ ኢና ምእንቲ ክሕግዘና ክኽእል ካብ 21 እስጋ 48 እንዲና ንርኢ ብምሉእ ክነንብቦ ግዜ ከይወስደልና እታ ቐዳመይቲ ኣይትቕተል እትብል ካብ ሓምሻይ ምዕራፍ ቁፅሪ 21 እስጋ 26 ደላ ጥራሕ ክንሪአ ኢና ሓሙሽተ 21 26 ከነንብዩ ኢና ሓቢርና ነቶም ቀዳሞት እቲ ዝቐተለ ክፍረዶ እዩ እሞ ኣይትቕተል ከም ዝተባሃለሎም ሰሚዕኹም ኣሎ ኣነ ግና ንሓዊ ዝቕጥዖ ዘበለ ኩሉ ክፍረዶ እዩ ንሓዊታ ተኸዳን ጨርቂ ዝብሎ ድማ ኣብ መጋባእያ ክፍረዶ እዩ ኣተዓሻ ዝብሎውን ንግሃንም ክፍረዶ እዩ እብለኩም ኣለኹ እምበኣር ስኸ መባእካ ናብ መሰውኢ እንተ ኣምጻኻ ሓዊኻ ሓዚኑ ኢልካ ምህላው ከዓ ኣብኡ እንተ ሓሰብካ ነቲ መባእካ ኣብ ቅድሚ መሰዊዒ ሕደጎ ኪድ ቅድም ምስ ሓዊኻ ተዓረብ ድሓር ድማ ተመሊስካ መባእኻ ቅርብ ምስ መባእስትኻ ድማ ገና ኣብ መገዲ ከሎ ቀልጢፍካ ምስኡ ተዓረብ እንተዘይኮይኑስ እቲ መባእስትኻ ንፈራዲ ኣሕሊፉ ክህበካ ፈራዲ እውን ንግልዩ ናብ ቤት ማእሰርቲ ክትኣቱ
تا مود داتا قدرن تک ساعت فدی خاخابو خمزیت وات بحق بلکالله خویل کویت ایا خم دنبال دل ابز ساعت اسرع ورد دیل نه هر دعای نیو حدت صحف نرکب ای تقتل زبال مالتی سازن از قبلی که دان زن ور حجاجات نابند اثر تتزازات کاو زبز حقیت آن عشق کشش تزاری بلش لزول لب زخف لزی بزعبی نه انزار ات ای تقتل زبال قبلی که دان سی اب حدش کدان کمی زره ويون املاك تحفظ له نتابلي كي دان زلو اي تقتل زبل حسابو سي كما ينير اي تقتل زبل نابلي كي دان حساب كم تفريشان زغبرو وي سبات زرد او زنبرو زي كونسي كم تعب حساب املاك زنبر سمايا ومردا بنا حدش كي دان برهانن صغان كغبر وي كاخون زغبو يسوع كريستوس ناترغمي زارب زلو منغست املاك زيا خبل كلو نذا حساب زي اقامي ما آنیا، اما عراری آقام میت اتخید نه زیابیر منگستی، ام دریخم ایله هم سر حیز زارب شد. لوم علتی. ای تقتل زل تزاز بولی کدن؟ زیابیر مسکن بنی حدش کدن از زرار با؟ اب کتر عسران حدن کم نروخو، نتام کدامات؟ اتی زقتل کفر رادای مو ای تقتل کم استوا حال سامی خم الله خم مبلنا. سازی عسران کل تن آن جنا، یبل گوی تاسو شو. آن جنا نحو زقطع زبله کل خفر رادای. استوعلو نحو ريهم اي تقتل زنبرسي او حدش كدان مقطع ون كم زوسخ مقتال كم مقطع خمس متس اتبع حسب اب حو ناي قطع سمعت تلعيلو نحو قتلو زحسب سب نتنا مقتال حسب كم زفت صومو عينتي كفر رودو ايو وبلان نالو اكزي ابير مسكن اب قطر عسران كلتان اندقنا نحو كم اتا تغدان شرق زبلو دما مقاوا يخفر رودو ايو زيا بتقريخ تصحيفات لنا دلا كاب ارمايس زمتصت قال اتا ركع ركع تبلو اتبل ركع ركع مالت ركع كا كدانو مالتي عروق مالتي زبلو سبسي امغا با يخفر رودي ابز حلف سو ممكن الزار عرب كلنا وي ابز حلف ابرخ الزار عرب كلنا حدا نجر تزاري بنا نيرنا سب قدام اي قرنطوس معرف سلسته قطر عصر تحادث قا عصر تربعة تزلون بخال اي قرنطوس عمشته قطر عصر تزلون اب مقابا اي املاك كمز قوم بقبرو خاك عصبو خمز قدلو كمز حفر تروحو دعا خمز دحن منكس املاك كمز قطر اينا نيرنا سلسل زغطعو خفرد اللو ويلنا نعاو تخدان تشرك زبلو ركع زبلو قال اتكا عشا زبلو يلوم ترجمو مولو جناخه تمنانا تخدان شرق يلوم مدلو ركع كدان زغدان ركع كزبله لغبغب زبله لغاب كدان زغدان مالتي وي ركعي مالتي يبال زغدان نعو كفرودي ام غبايا كواردي كفرادي يبلنا الله منياتو ابلي كدان نعاو تتصارو فسي فردنا زلالم هيوت وي كبرخته غودل يزبل كبيد حساب زين بره خون خلي نابت مقتال زقرب حساب غير يغيتانا يسوع كرستوس نز ترغملنا زلو مالتي تسالساي ابز صحف زن رخبه كن عشا زبلو نغهنم حوك فرودو يلنا بتعم زغرم نحو عشا زبلوس اب غهنم نغهنم كفرودو يبلنا نحو دخا زبلو مقابا يخفردي نعس بخسئني سلازي سلستي زي كمزي معباله خمس خون حساب غيرنا خن رؤيه يقبعنا مجمرتا عند حرد عن الزخونة نحاوز قطع زبالة فرد الله ويولانا بنا افيسون معرف مسارة تدعوه سيدنا انتا يلو اللو حرقو قناخي اب حرقانكم ويكا اب ندركم سي صحايا تعرفكم ويكا حتيحت هاي تقبر يولانا زبازح قزيه قن اتنهانا قطعه ويتنهانا ندري ناب حتيا سلسقر فرد اللوي ساب بايزوي حارقو حتيا زي كي قبرخ من لسغيلي كم يبيلو انت دعالنا حادة سب حادة خفوء زينا مسامعه حادة ودي انا حانتي من اسي ابرخ رغيبو دافي روا تسمع ويكا افا عابيسو زغونا عميسو انت زبل حرقانك سمعكا بحرياوي عمتي بايزوي حركان نحدت نبدل سمعت نمفداي زتنس حيلي ويكا سمعتي تبدل نجر كله خلو كونز تقبو قنع بحري زيابيرون يحرقي يقطعي
كناخه بفردي بقنعنا يفردو زفت امنغو سبن املاخن زلو مهراغن مقطعن حدي سب ودوق سلا زخونه نتي ناتو قطعا بصدقي بقنع مجدي خطغبرو فصي ميكيلن كملس طرح يدلو املاخ جن صادق سلا زخونه فصوم سلا زخونه قطعو بمصدقي فردي خغبر اللي خيل سازن عاوز قطعو ما تقطعو مرتن قيمن زحس نسوخ فردي نعاو تغدان شرقيلو تصرفو دخا زبلوخ فردي نعاو عشا سوري نعاو تغدان شرقي ويكا دخا زبلو ام مقابايا اسبسس انفردي كفردي نعاو عشا زبلوغ نقهنم كفردي إلو اي تقتل زبلسي دهر تغطي غافرد لكا تتتعرف كا عصب غسئني خا اندهر دا عشا لكا دا تبا عسكا ينحاو خا قهنم ونك تفرد تغيلي خا زبل زرابه يرهبنا مالتي ازين بار ترقوم بلي كيدان ببران حدش كيدان سبسلا زي قتل كاسي كافر دنا صيحه مالته يخونن بحدش كيدان ابحلا بزناي منغست املح حساب بقطعه بحيلي بفدا بصرفي ديكونسي بفقري بلوحات بدنغاصه بحاليوت تنبر منغست يا اغزافير مسكن زيابير مسكن بدحري زلا اندهر دارينا يا زيابير مسكن يغتصليو اي تقتل زبل تئزاز اندا غتصلنا انت رينا حوغه عزين كم هلاو انت داريها موغه مسوي حديكا بس حوغه تعرق بلنا قطر 23 بدعم يزغر حوغه عزين كم هلاو انت دافليت كاسني زيا بدعمي كبت قدمنا زبلنا تتقطيها انت تصاريفكا انت دا غير كايو انا نبلدلنا ازيا كن حوغه بمسرته بزغونه يكون مخنيات عزين كم هلاو تدافليت كا سغل كان مسوي غتقرب اي تغيلني خا كندي كابانا اينا او حدش كدان انا نبرنا خلصنا ناملخ زوغو هي كل نام سحواتنا خي تعارقنا صدق زي بلونا ابران هيوتن ننبر زلنا ناملخ ازي يغو هي حواتي كم كريستيانات وين لو معلتنا الصحف زي خم نسمع زلنا حسابات زغون يغون اقد ما املخ كنغبرو ندل نغر نسب حزيننا مسبته وعيسنا انت دعلينا املاك قبلاي غبروني سازي حوكا حزين الكا بزغونا هون ملك عند حدا خمس لو فليتكا مسواتي مقراب دي كوننا املاك زد لو عرق خمس حوكا زلكا سلامي وابلنا الله مصحف قدوس سلازي اقمطو مباخا لو معلتي كم حصنكم حواتين حاتين سمعنا زلها اقدسني صبق قبرها قدم منفسك لبها صري صريات لبنا املاح كريو ومو بصان يم يتبايل تصحف دلو معرت محرت كروخ بيوم مو بصان يزبل كيت كامس حوخات عارق اغزابير يمسكن دغنا معرف قطر 23 مسبب استغا مجد خلو تعارقو الى لو اغزابير يمسكن مسبب استغا مجد خلو تعارقو بتعم تغرمني كم مثال 63 استوستت حنت تغسلا تعم يزفتوا أبير حوها خود كاس من تخت قرنا كده ما تدفي كان بصاي كان زنزة يبل مالتي مس ما بأستغى كاف تقدامي تتفلع حوها حزن الكان تليو أي فلت كان بغمي كم زحزن كا خد كا حتى تو يزول النادل زي عن ما بأست لك فلت كا لها تردع اللي كا بزغون مغنيات نسخة بدالها ويون تبعيشكم على لهم صحوها ما انت قد قرنسي كيت كان حوخا نزنيس كات عرق اويل اللهم تصحف كدش ما انت سلام قونا لكا ما انت عرفتو قونا لكا ما انت دحانك قونا لكا كاب املاق برغت ما انت قونا لكا نحوخا نزنيس كات عرق اويل يبلك زي عبير مسكن اب كرمي ودي كاتا دفي كان بسايكا نزنس سو يبلك زي عبير مسكن لمنني علامنني لكا خط عرق اقباكاي ازو كبرتي نحدش كدان كبرتي نحدش كدان كبر النتي سب تعبيتين ياصل الزغاني كبرت زمسلو نغالي سب بلوب جهو حيزو مالت تقيم اللو خلو ويحرقو خلو تنفعي من باري تتنفعي خد تكوسي خا كتفو وص انت دادالي خا يغرى مبال تحت مبال يغرى تامحتات يغرى تاخ قبر الكان حوغا مزرابي بدعم زغرم اما تصحف قدسنا حجن ريد لنا
ኣብ ሓምሻይ ምዕራፍ ቁፅሪ 25 ዘሎ ምስ መባእስተኻ መገዲ ከሎ ተዓረቕ እንተ ዘይኮይኑ እዚ ሰብ እዚ ኢልዎሎ መፅሓፍ ቅዱስ እሱ ናብ ፍርዲ ከቕርበካ እዩ። ኣብ ፍርዲ ምስ ቀረብካ ከዓ ኣብ ቤት ማእሰርቲ ንሓዋሩ ክትበሊ ኢኻ። እቲ መባእስትኻ ናብ ዳኛ፣ እቲ ዳኛ ናብ ባርኡ፣ እቲ ባርኡ ኸ ናብ ቤት ማእሰርቲ ንሓዋሩ ክትድርብዩ ኻ እሞ ክትሳቀ ኢኻ ይብለና መፅሓፍ ቅዱስ። ኣብዚኣ እንታይ ይብል ኣሎ? ንሓውኻ ንስኻ በዲልካያ እንተ ኮይንካ ወይ ከዓ ብዝኾነ ምክንያት ሓውኻ ተባኢስካ እንድሕር ዳ ኣሊኻ ንስኻ ይቕሬታ ሕተቶ ነዝኒ ስካ ተዓረቆ ይቕሬታ ግበር ተፈወስ እብለና ኣሎ። ኣብ 18 ምዕራፍ ናይ ማቴዎስ ንምሃር ስለ ዘለና ምዕራፍ 18 ቁጥሪ 15 ከድና እንተዳርእና ግን ሓውኻ እንተበደለካ እስኻ ብድሉ እንተ ኮይንካ ኣብዛ ሕጂ ንዛረበላ ዘለና እስኻ በዳሊ እንተ ኮይንካ እንታይ ክትገብር ከም ዝግባኣካ ሓውኻ እንድሕር ዳ በዲልካ ከይድካ ይቕሬታ ሕተቶ ተፈወስ ንዑ ከዓ ፈውስኽኖ እዩ ዝብለካ ደሎ። ኣብቲ 18 ደላ ምዕራፍ ግን እቲ ሓውኻ በዲሉካ ክኸውን ይኽእል እዩ። እቲ ሓውኻ ወይ ሓውኽን በዲሉካ እተ ደኣ ኮይኑ ኬድኪ ሓወይ በዲልካ ንለኻ እሞ ነገረትና ንቕንዕ ንፈወስ ኢልካ ሲ ኬድካ ተዛረቦ ይብል። ትበዳሊ ንስ እዩ ግን ኢቨን ከይገበርካዮ ነቲ ሽግር ከይዓረቅካዮ ከይፈወስካዮ ክትንሓድር ብናይ ኣምላኽ ሓሳብ የለን። እንተ በዲልካ ጉድኣት ናይ ሓውኻ ክተልዕል፣ እንተ ተበዲልካ ከዓ ኣብ ቂምን ኣብ ጓህን ከይትነብር ፈውስ ምእንቲ ክትረክብ ንሓውኻ ክትዕረቆ። ኣብ ሓድሽ ኪዳን ባይዘወይ ይበድልካ በድሎ ከተፅርዮ ክትዕረቅ ክትፍወስ ጥራሕ ይትማራፅ። ስለዚ እሞሱ እንዲበዲሉ ዝበሃል የለን። በዲልካ እንተኮይኑ ኬትካ ተዘራረበሉ እንድሕር ዳ ኣቢካ ከዓ ይቕረበለሉ ክዛረበሉ እየ ንእሽተይ። እግዚኣብሔር ይመስገን። መጀመርታ ግን ኣብዚ ዘሎ ፅሑፍ ንስኻ በዳሊ እንተ ኮይንካ ንሓውኻ ኼድካ ንሓፍቲ ክኼድኪ ይቕረበልያ ክትፍወሱ፣ ንሓውኻ ኼድኪ ንሓውኺ ኼድኪ ይቕረበልዮ። ክንደይ ቤተሰባት ቆሲሉ ሰላም ዘይበሃል ዘሎ ክርስትያናት ኮይንኩም ፕሊስ ክርስትያናት ኮይንኩም ምኽንያታትኩም ኣብቅዑ። ምስ ስጋ ብስጋ ኣሕዋትኩም ዝኾኑ ብንብረት ዝዓለም እዚኣ ዝተዋኣስኩም ልብኹም ዝጓሃየ ካብ ኣምላኽ ርሒቅኩም ኣብ ቂም ትነብሩ ሰባት ኣለኹም። ኣብ ሰማያት ዓስቢ ክስእኑ ኢኹም ምናልባሽ እውን መንግስቲ ኣምላኽ ክስእንዋ ትኽእሉ እዮም። ተመለስ ዝብል ኣለኹ ተመለስ ዝብል ኣለኹ። ይቕረ ምባል ካብ ኣምላኽ ዝረኸብናያ በረኸት ይቕረ ክንብል ህያብ እግዚኣብሔር ኮን ኩሉ ኣበሳናን ሓጢኣትናን ይቕሪ ኢልና ኣሎ። ከምኡ ድሓን ክኾነልና በረኸት ምእንቲ ኾነልኩም ክኾነልኪ እዛረብ ኣለኹ። ነዚ ትምህርቲ ዝሰምዖ ዘለኻ ኣብ ርሑቕ ንዘሎ ቤተሰብካ ውን እንተኾኑ ብቴሌፎን ደዊ ኢልካ ይቕሬታ ዕድረ ከም ዘይብልካ ይቕረ ከም ትብለሉ ይቕረ ክትገብር ከም ትደሊ ክትዕረቕ ከም ትደሊ በዲልካ እንተኮይኑኻ ሓወይ በዲልካ እኒኢኻ እሞ ይቕረ ክብለልካ ደልየ ግን ብከምዝን ብከምዝን ጎዲእኻ ንለኻ ትፈልጥ ዲኻ በሎ ምናልባሽ እንተ ኣብይካ ይብል ናይ 18 ብግዜኡ ክንዛረበሉ ኢና። ካልኣይ ሰብ ጌርካ ዝዛርቦ ንዑ እንተ ኣብዮ ንማሕበር ንገራ እታ ማሕበር ድሕር ኣብዮ ከም ኣረሜን ክፀሮ ባይዘወይ ይቕረ ከይበልካሉ ሕጂ እውን እንተኾነ ክትሓልፋ ኣይትኽእልን ኢኻ። ንኣምላኽ ደርቢኻ ሕሊፍካ ሃቦ ኣነ ይቕረ ለለኹ ንስኻ ተፋረዶ ኢልካ ይቕረ ክትብል ኣለካ። ምክንያቱ ይቕረ ዘይምባል ብግዜኡ ክንዛረበሉ ኢና እምበረይ ይቕረ ዘይምባል መርዚ ሰቲኻ ካልእ ሰብ ክፅበይ ምማት ክመውት ምፅባይ ይልወሉ ሓደ ፀሓፋይ። እግዚኣብሔር ይመስገን። ምረትን ቂምን ንዓኻ እዩ ዝጎድኣካ። ስለዚ ንሎም መዓልቲ በዚ ቢለ ምእንቲ ናብቲ ካልእ ሓሳባተይ ክቕፅል፣ እንተስ በዲልካ ይቕረ ሕተት፣ እንተስ ተበዲልካ ይቕረ ክብሉካ ዛርቦም እምበር ስቂኢልካ ክትነብር ኣይትኽእልን ኢኻ። ኣይትዘሙ ዝብል ካልኣይ ነጥቢ ክንርኢ ከለና ካብ ሓምሻይ ምዕራፍ ቁፅሪ 27 ስጋዕ 32 ንረኽቦ። ኣይትዘሙ ዝብል ሓሳብ ክንርኢ ከለና ኣብ ሓድሽ ኪዳን ከመይ ተተርጊሙ ደሎ? ንሰበይቲ ካብ ልብ ዝብህጋ ዝምናያ ንሱ ምስኣ ዘሞ ይብለና። ካልኣይ ብግብሪ ምዝማው የካትት። ሳልሳይ ሰበይትኻ ፈቲሕካ ካልእ ሰበይቲ ምምርዓው የካትት። ዝሙት ኣብ ሓድሽ ኪዳን ሰለስተ ነገር ዝሓዘ ይብለ ኣለኹ፣ ብኣካል ምዝማው፣ ብልብኻ ምዝማው፣ ሰበይትኻ ፈቲሕካ ካልእ ምምርዓው። ሰለስተ ነገር ዝሓዘ እዩ። ብልብኻ ምዝማው ወይ ከዓ ብምልብኻ ምምናይ ባህጊ ንካልእ ሰበይቲ ምግባር ብዘየገድስ ኣበያ ኢንክሉዲንግ ብዕቡእ ዝግበር ትምኒታት ኢንክሉዲንግ ኣብ ቴሌቭዥንን ኣብ ኮምፒውተራትን ዝግበር ምንዮታት ንሱ እንከሎይ ሓጢኣት እዩ። ኣብ ቅድሚ ኣምላኽ ክትንስሓሉ ይግባአካይ፣ ክትፍወስ ይግባአካይ፣ ክትፍወስ ይግባአካይ። ተመለሱ ተፈወሱ ብል ኣለኹ። ኣምላኽ በረኸቱ ሓፂር ኣይኮነን። ናብ በረኸት ኣምላኽ ክትኣቱ ተዳደሊኻ
هذا عايز كون طوين كات سجع أملاح له أم سؤالة نوصل أب إجر أملاح ودي كاب قويتها خبز عن نقفني بالكات سلم باب بوخد نبر أي جباني زي أبهر مسجن مفتحا فاتح كام مرعا ونون سمتي بمسارة متحف كدس سلازي السب حد السب اللي حرد أبلبون سبيتي به كوينو متحف كدس كبلا نخلو يمانيت عين غان تسحيتات كا قوتكت كا دربيا يمانيت إتكان دحرد أسحيتات كا قوريس كا دربيا بلنا زقبر كا خدقبر عالكا بناي زومت لمدي وي معسر تتات عايز كا تدعا لها قرص دولو قرص عينها كسع مقود قوات يمانا إتكا سقع مقرات انتو غوينو زززارب زولو باي زووي أكالاتكم كود قرصو عيخون ان زززارب زولو مخنيا زغونكم جن كمبيوتر تغونت ناشيح دولار سورة عينها مقود قوات مالت نسي زي تدل السوات حيزو مخازو خدو عروق تفتوتين ابحات يزودو خالو قرصو نززم دنازي تفتاتنا كحفت زفتاتنا كحول لو قرط صنع لزلم دزي كل قبر ولا عد تغليل كحادي كاوتا ازا مالتي سرح دي قرط صنع جنزب دي ربح دي مسوستت حزي قرط اسو مالتي اكالات كازي كونس نتنا بحطيات ابيلو السحبة كازو اللي حيلي قرط صنع مالتي زي ابير مسجن حدش كدان زي زمهر كالن سبيت فاتيو زمرعو بزي مغنيا زفتح زماوي بلو بزي مغنيا زموت سبيتو زفتح سب يزموي لول زماوي تقبرا ويكا زمو بلنا متحف كدس بزوح زربا ويتمرتا تالو بقزي اوه نالباش يشتيا بزي خزارب نسبيتو بزي مغنيا زموت زفتح زمو بلنا بمغنيا زموت كفتح يغئليو بحال تمرت اللو حكيو انا ونسام عليه يغون مبر حدا معلتي السب سلسة قاقية مفتاح محرز زي مقبار سباي غون سبيتي أبزو غونة تساقة ما وديقو أبزو مسلا زو دقة كبيد مغانو رد عني في اللي نايزو متفتنا عزي غبيدو نعم نسحة زي ملس مسكالي سب زبر مس آمنازر زنبر كالا حدار زقبرة نتو زموت نتحدار فتشي مسلا زفرسو زسب زوال عان تخد قبري تغيل انتخون يقولون برحان سان كل التسع انا بحقيات نزوة دقة سبقن محرت كاب أملا خاشي حد محرت تقبلنا محرت كنقبر بلواتن بمحرتن بصولتن سلا بس عينا خن القادة اللي قباناي حدا نقر كزارة بتاعم فوتي نصود ما انت ايو انت دعالنا اتمسانا استسامة دي نحادر بأكالنا سب اينا وي سبيتنا اكزيابير بمغنياتي بنا دولو ناتو دخام النافلت اكزيابير بصولت كندو قفو خنطن سو خن القادة للو اب جنبار توقع زودقة جغنا ويك اتا قادا لأيو انتاي مالا تيخبل دالي دول لخسي اب شراويت اتي خاخت واقع خلخا مساقا قوينو قويمو زواقع تسنح بسايكا ساقام كاقات امو يخيلي اب شقر وديقو خووني خيلي كومو خوون كلو انتاي خقبر زلو ويتحطو اب ساقام انتا دا وديقكا تساكيم كان اب حراخة توتسو كيموت كدومو خد كل لولي زقباكا اب كريستنا وقعزون زقات امسب حاد امسحا ناقوي يخلو بني حاتيات متكعتي اندحر داتو وقعي وديقو خد دنقو تقلو خد دقفو كمكارو لون كفو وصلو ان هوسبيتالايز كخونو لون اب هوسبيتال كيدو حكم اللو زغل مقدن يخفت ارجلو اب قنبار سلستو وقعي ويكا وقع سلستو وقعي سخسنا فيها تواقي خاق تعوات اي تغيليني خاق تقومي كإذني غالكا مدر بايقون مسحف كرساو تمرتي كونم تغالي قن زدفتحت سبيت زمر او يزموي بلنا فتحت زقتو يزموي بلنا ازني حدش كدان تمرتي اب الزمان ازي في اللايكا اب معرابة عالم النورة زلنا ففتح كام خد نايت عادو نابرا استات اب امريكا نابنت استات 400 تاويت كريستيانات ون فتحاتهم اتم زي امن تغاق سا حمسا خميتي كاب كل التسب حدار حد حدار فروشي مالتي تعمي زحزن تزحزن قلنا احنا ابو نبر نبز معرابة على من سدد زلنا ايرتراويان ون از عينة حمام يسألوا النالو بتعام زوجي هني اب ايتوبيا زلو خرستيانات تي فاتح كام مرعو لومدن دخون يمت سألو ابانا اب ايرتراويان ون زي ناتا دقامي خيدا لو كزياب يركفوسنا كرد انا خنس اللي قبعنا سالساي يسوس كرسوس بني حدش كدام برحان زترقومو ويكا زنت صورو نايت بلي كده انت ازاز ايتم حال زبل تزازي ايتم حال زبل تزاز كاب حمشي معرف سا اسران سلستنس قاع ساسان شو عطان رهوه
أتاي تمحل زبل قال أب حدش كيدان كم يترجم له تدارينا محل خان إخزيابير هاب بومبر بحصة تاي تمحل زبل تزازان بيبكم على لهم يلو أنا جن حج زبل لكم زلقو سمعت زفان أملاقي مو بويتم حلو سلاسان أربعة مدري مرقت صقر إخزيابير يا مو بعون أي تمحلو سمعت زفان أملاقي أي بحصة تاي تمحل راح يكون شيء بسمعت ناي إخزيابير ما حدرس لزخونة سقلك بوغت محل أي تغلني هذا زفان إخزيابير زق مو تقولي سمان سقلك أي تقول علا بيت من قصة نقنق على خب سمعت محلت اللي خيلو مدرقة أجرو علي في اللهم بمدرون زام مدرقة خمسة كبار نصحيت عربا إن قال إلك هذا بحال محل أهل أي سوير قال هذا بحال كاسق إلك فاشن زي مثل ودوق زرعوا يقدفوا أي تمحل كم يلي متحف قدس يرساليم كتما هي وعملها ويتعاون يقول شيء أما بأي تمحل بزغون أي تمحل مالتي براو عيدر الجبر الصغا أبرسهم تجرهم كذا تعلم وهي كذا تعلو هاي تقولون يهم ولا عن تقطو الصغا لا يتقلني هذا زعك قال كم رصغا والنات كاي كون أنزل بزعب على رصغا ون ما يتحدرني قال ملتا تجبت أن زبها المحل علن يك هنات كم كريستيان زقول له أي تمحل إلو الناس ولا زلوا عند هر داخل كريستيان أنت إذا خد جبر على كا هو أنت غينو هو أي كون أنت غينو أي كون أنك تقبل يجب أكابل الناس على سان شو عتن سازي بزوانه يكون مجدو ومغنيات محلا اي قبان او حدش كيدان اوان دحر حق ان يخوينك حقيو دحر دا يكونن كوينوها بحق ايخوم زي كونا اقاتام خوينو خوم يكونن الكا اختزاري بيز قباكا زيابير مسجن وصيغنان ريوغن زيابير مسجن اي نبكن دا عيني كم تبهالي سن نبكن دا سني كم تبهالي سمعهم اللهم انا قنا اي بلنا قويتان ياش كرسوش انا قنا كفو اي تك اومو أبلغكم الله. أساساً شو مندن؟ زلاساً شعاتن. كنا أنت دارينا تحمشي معرفين أن زارب زلنا. عين بكن دعين السنخاب كن السنخاب توه على سمعهم اللهم. أنا قلنا نخوف أيت قام مبلك الله. يمانيت مد العقان زوق عكات أجاميت ملشل. واو. تأسر بعه. كم ما قلت لك أمش كان زو صدق دانك حدا قال له. What? ذيابير مسجن تأسر بعه عن حدن. كم زيب لنا سوا حدا معرف نصحابه كخلت معرف مسقيد أربعين كلتا نزل لما نكهب كل كحك كان نزل ليون أي تخلع يوم أستوعبه عيني بكن دعيني سنغاب كن سنغام توه على شو ميحكم عليهم أنا جنا كفو خبرة كان نزل السبعة تكامو و قبلي كدان سب كندت زبط دولو عدا خفلي قبوي ناي سنو واقع فلتي نعين واقع فلتي ويكا عين غان زم قرقة عاد جنز جبرك أيك تجبره عين زم قرقة عين تون قرشون زف صبر سنة صبر له كون نيت بلي كده أنت زازي زف هذا ميحوم الله أنا جنا كجبرك كان زلعت تيرا يمانيت مدل خان هم كاس تعت أجمع يتحبوا يبلن الله ملاسل أنا حد نقدر كزارب فوت قوي تاب زارب سلو حنا خدفدل كأي تفتن كفو نزقبر كاسب كفو ختمول صلى الله يتفتن اتغفو اكزيابير كفارة دو يمون اكزيابير حليف كهبو ازول زل بحق دو يمانا يمدل اغان وزواق عكاسب بتون كل نتساقاما يمنتغ كصف عكاس كتوبو لكادي بازي امون كا بازي اخا بلين نختب السي قبا اكادي ونزو بالحطو قن كمل صفوتو ويتان يسوس كرسوس بعلو ام معرف اسران شدشتن كيرنا اسران شو عطن معرفات نابزولو خيرنا انت دارينا يو اتلك اخان متيو مسز زاربو هذا غابتم وتعدرات دماني نمنتايكم إلكات الزارو ويلون نقويتان يشكر سوشكو وقوحول لون الرئي مالتي أبشاد أسران شدشتين معرف هذا التقص غنب بمو يا بمسجن أبشاد شدشتين أسران شو عتن زلو معرف أسران شدشتين أسران شو عتن كزي خيط ف هذا التقص نركب السود ما انتايو أتليك أخاهن نقويتان يشكر سوشك حتى غلو توت هادر دما مسمل لسلو كان من تاخهم الكاتم اللي سيلو خطف عودة لي سمعي له دهر ده تجاجي خوينة كون غير كامسكر تزي كون يكون بزي مخنيا تاي تصفى عني له ويتا يسوس كرسوس أتي يمانا ينصف عكا تجامع كا حبو متلحقة حبو وي معقول تقا حبو زبلسي بزي مخنيا كي عمس وسيط بقن عنا تزاري بالله سلازي إن دهر ده زكاء الكوين هو عكام سمت زم سهر مكا حد هدمول راح أقول عالقصل حين أخذ فدي الكعنة يتفتن نيز بلا نازل بفلايكا
لومي قلن إذا جبركات صباح كنت جبرو إذا كيم بحال قصر حدر حتى صلات بحال زيابير مسجن كم ما قوت كايلو كمش كان زو صدق خدان كحدا قالو جاكيت كاتوسيد الكهم تشا در بيلو جزي خايت تف حيل خايت بلع إذا بتزلك زيابير مسجن حدا معرف إن صحابك كحدا خليمتر زو صدق كخلت خليمتر مسخيد نتاي مالتي زند حرب علنا حدا نجر كجبرك يدفع كان تليسي كفو قد جبريلك عايت تسعر عايت تقادل كتحدم كتمل تغيلك جناملت نمن تاخم بلوكم على اللهو متحف قدس بغلو حسابو أزامين نحن رأي يقبع الناس لزخانة أو عن تغتمان حرب عصوك يقومهم نبتخال أخيدو إلى النالو أو عصر أي معرف مونجل ماتي وسمالتي عند حرد هاريا باولوس ونكمو قدلو مزدلي بليت بغفر أوريدو مخب تغتم هادي موتسي مالتي سلازخ قتل كان زمت سنكا غوراري اي تبلوني خا انت ايدا يمانا يمد الاغان زهابه كاسني هاديم كاخت كايد عدل عالك كوفو اكن دغوفو اي تقبر بقي من ببكالن بفلايك اوش تاوي كيمي اين افريسو نيري انت ايو ابهالنا حدا بهال اللو كل عالم ونكمو زغونا سب زغونا غفو تاقير كحنا نايم مفداي حن حن اللو نزي حن حن نزي كنقرفو خنو العلو ايزي الزارب زلو نزل لما نكعبو خبخان كحن زدليون كيكل اخابو يبلنا اغزابير مسجد او حمشاي نعرف كاروان سلسنس كاربان شو منتن صلاي خطلا فتاوي خافتو ويكاب صاي خافتو صلاي خطلا خم تو هاله سمعهم اللهم يبلنا غيتنا يسوع كريستوس انا جنا اربعان سلسن بصاي خافتو صلاي خطلا خم تو هاله سمعهم اللهم انا جنا ابلكم الله صلاتهم فتو نزرقمهم مرقو يبلنا سلازي ولدت سماي اب سماي زلو بهم كتكونيو يسوع كريستوس يرمالو نزل صلعك مثلا نصفات وكا مفتاو بحرياوي سبعاوي حجن منفساو حق سماياوي حق حدش كيداناو حق مهروكم الله نصلوهم فتو نزروكمهم مرقو ازي بصقا مسلطان بحال واش ماني نزغ مهرو خلو نتايل ولو صقا بلعل صقا تقبلنا مالتي انا كم زي لا تغمي تالله بتعم تقرمنا حساب دست بلنين عخا كافو لكم حادة سب نتزو قبرو كفو كم تقبرو خفو مملاس سقاو النتيلو حادة سب كفو انتا قيركا معقاس سبقاو النتيلو حادة سب كفو انتا قيركا تصبق مقبارقن منفساو النتيلو بالمليسو كداق ما يقزي ابهير المسجن حادة سب دهرداني ادقى قيركا تايكتا دا قيركا يو سقاو النتيلو دهر دا بديلك كفو هاي جبرك يا تصبك هاي جبرك يا شال اللي كان دهر عالف كيا سلطان سبيها بسول سبيها سبعة ونتي كفو إن جبرك يا تصبك تعصب له خمتي يسوع كرستوس نزجبر وزلوا هاي فلتون يوم ما يقرب له اللهم يلكان تتسليها كفو إن جبرك يا تصبك تجبر دهر دا تبقى جسك عن حيل ما نفس كده استعتا كام نفس سبعة ونتي سلازي كفو نزجبرك يا خفو مفداي سبعة ونتي كفو نزجبرك يا سق مبال سبعة ونتي صبق نزق كفو نزق برالكا بصبق مملاس كآمن فساو نتي زي أبهر المسكن زي ما تعرف كدسهم صلاتهم فتو نزرق مهم مرق وزبلنا أربعان أربعتان أربعان حمشتان مالتي إذن تدعيركم ولدت سمايا وبهم من فساو فترات كتب بحاليهم مبلنا مالتي زي أبهر المسكن نصاد كان نحط آن نسون تايقبر نصاد كان نحط آن صحيا برق زناب كاية زنميك زي أبهر المسكن እግዚአብሔር ደቅጥቦም ክትባሉ ንሐጣን ንጻድቃንን እግዚአብሔር አቦና ክባል ቆሙ ከንገብር ካብ ተጸዋዕናን ምንታዩ ምክንያቱ ንሱን ሐጣን ንጻድቃን ጻሐይ ስለዘብርቅ እግዚአብሔር መስገን ዝናብ ከአ ስለዘዝንብ ስለዚህ ንስኻትኩም ንጽጸልኹም ጽቡቅ ግበሩ ንዝጸርፍኹም ንሰግኹምን ከአ ጸልዩ ኢልና እግዚአብሔር መስገን ጸላትኹም ፍትውን ዘለግሞም መርቁ ኢልናሉ ክፉ ንዝገብረካ ጽቡቅ ግበረሉ ጥራሕ ደይኮነስ ንጸልአካ ፍተዎ እዚ حب تستقبلنا يتسقاز كالي سب أكالاتو بسب النتو خقبرو زي كالي نحدش كدان حقي نحدش كدان منفس نحدش كدان نمنقست أملاق أمرارحن ممرحني زي أبهر المسكن دك تسمعيو بناخن كون نساعد كان نحطان صحي زبرق زناب كأزا زنم سلاز خوني نان سألونا سبق نقبر نصرفنا خاة نصقنا كاة كنسل ليلم زي أبهر المسكن مباري نسب تصبق قدقبر اللو تزعابي قدقبر اللو نزبد لك ختمرقو انت خيلك حدا نقر كزارب نزا حسابنا ونمو داتا بلو كوسدنا زغل مستقدي مخبلا زوعالكو يغرب ببال ممحر مزبل حسابات زتحاز حدا نقر كزارب فوت
نصاب يقرأ خبز بالك على حدا من الكتب كتبارقون كتصلي لهم تداخل كا إخزيابير باركو حداري بارخ زماني بارخ نبري بارخ تمرتي بارخ سرحي بارخ إلك كتبارقو إخزيابير يقرأ يلو للله وكتبارقو خافتي للله وندهر داخل تبلك إلك نزل الأكافتي غير لها نزرق مكان الرك غير لها كفو نزق بركات وبكت قبره نتصر فكان سوق وكان كتصلي لله إلك الله مالتي إخزيابير مسجن كابز وتصاعن نزفتوها مفتاو أنت عصب الله تجاوتكم وقبرهم نحوات كات راح تصبغ مقبر انت حالة فالو هزابون كومو قبريم بتعمي زقرم زارباي استوعلو نزفتوها مفتاو ناي تقو تسرحي داي مالتي خلتا سرقت سني كلتا سرقتي غانغسترز زقاتو لسواتسي فريندش معرخهم مخنياتو قتلت سبيم سرحهم سب مقتال كابوخا غنزم مزرافي يغون مباري تحلالو حقا خن حقا كاسلا زخونة زياتهم نايكلت يوم نايك فقر اللهم حونا تعلم نحوها تصبغ مقبار ويكا نحوات كا تراي تصبغ مقبار كا كل سبيز قبرو امان خد كوني عدلي كاني منفسا خد كوني عدلي كاني احزابوني قبرو يوم نام لاخ زيفا زخونة يخون علي سب يقبرو يوم منفسا خد بحالتا داخوين كا كم تقدم نازول لين سأل اكام فتاو نزرق مخام مراق نسألو خا صبغ مقبار نصرف خان صق خان مسلاي كومت سمايا وبهم فتصم زخان نسخاتكم كا فتصمات كنوا يبلا النار بعن شو منتن إجزاء غير مسكن كمت سمايا وبهم فتصم زخان نسخاتكم كا فتصمات كنوا سلاز تتصوعنا اللي زلنا أنا حدش كيدان ما مرحنا كايدان إجزاء غير مسكن فتصمات مغاني فتصم مغان كا بحيل منفس يزكال بعري تبحمش أي معرف قطر حدا يسوس كرسوس أبكرن ديو بستزاربهم دك ما زامر تغازبولهم كمهورهم كله أخف وخفيتو خمز الزبالة بمنفس دغاتات بمنفس دغاتات منكس سمعت ناتاتهم يوم بصانيم زبالة اللو تمرتي فتصامي او نزح قزي خطر قموه خلو بني حدش كدان الزرار با خمت سمعي وبخا فتص مخان مالتي كزي عفير مسكن تبدخ النز جمره بس اقام لخز نبره وانجيل مسف منكس تخصف فعل وستمهره سب نعم لخز مسل نفتص منا نبرخ نبريك كالو كزي عفير مسكن كم من فسق زي أبي ركالي أب حدش كده نزل تقول اللوز أم منجو حد جن أم منجو بلي كده حدش كده نزله أب بلي كده حقي صدق خد جبريز حتىك أب حدش كده جن سجات صدق خد جبريز إلى كاك زي أبي مسكن سجام باري نهوة النفرات وزي أبي رنزقهم كله خاب هذا النايل ولا نهوة النفرات زي أبي بس صدق أم لحن من بعد سجات وهاي بخاب هالله فتصم نبرة فتصم هيوت كتجبر كتنبر زغل نفتص من نات سقعة توهيب الله كم ما توسح مش تربع عن شو منتن كم سمع بهم فتصم زخون فتصم هتكوني لنا الله زي أبي ريم مسجن لو مزنا برا نات مرتب زخون ودينا أملاخنا أنا بارها كلنا بزنا يتصدق هي وتكن نبر اتس اللي الله أملاخ كوي تخبري سبت على تخفتو نزرق موخ من رخ نسأله تصبك كجبر نصرفهم تصبق قواره خمس بل كنا نصقو قنا خنص اللي جزي أبير حيل خطوبة نهزب خاطس اللي عليه ناي قريتها منفس كأتو ناي نسعى منفس كأتو ناي مدحن منفس كأتو ناي فوس منفس كأتو جزي أبير نبصب كخبيل وصب كخلق كخاطس اللي عليهم جزي أبير كاب عمتهم كاب شقرهم كاب مرقبهم كاب نوت ومال تيها نبصد كها نبصلام كان أبر خط كخطوتهم بشم يسوس كرسوس تصلي عليه يقريتان مهرتن لوحاتن كمهارو بشم يسوس كرسوس بنايت صد كنا أبرخ نوبر خطر الأم نتصلي علينا بشم يسوس آمين يا أبير يبارككم تصليو خمس خط نوبرو برغم عالتي وحدات سبات جمره وانجل حيال قدنا وحاري وانجل حيال قدنا وحاري لمعكاتو كندي زيت مخرين مثلاتو انتاي زيت قبرين مثلاتو انتاي زيت قبرين وبعونات قوى انت نفكو وشتي وشتي اقر كيرو وشتي وشتي اقر كيرو هاتفينا يوي لو بزح كم زي بلو وانجل حيال هاب كبرهم وعلو وانجل حيال هاب كبرهم وعلو